تزاكوا لرضوان عبرهم لعلوتن تقبلوا متى طهبا لبيتو تقبلوا أحمدين يا الله ملاكتنيا قمناون جقناون يا بدرون طرنيا يا مريماننا يا أسيان جونيا تخلقوا قلبنا عندك نالتنيا نادي من زوال يا ننسدتنيا جب تزاري دوانا لا محمد ديقسو ولا اللي على بحر يما يدفرسو يتامنو قمدي يما يبتسو تسديت آدم نباتو ملسو مارقونا يتام ديقى ولا ديسو نجب أحمد مكالاي ولا دوامنت باسرن يوسعان بسن ولديت يا ليلة المولد يا ليلة الزهور يا ليلة البروز يا ليلة الهنا بلان النترات ሁለት ሑረል ዐይኖች ሁለት አደምዮች ተሰማይ ወረዱ ሑረል ዐይኖች እኮ በመደዱ ገቡ በመደዱ መርየምና አሲያ ወደ አሚና ሄዱ ተዛኮ ጀብ ቆሙና ተዛኮ መጡና ቢቆሙ ደጃፉ ተባሉ ገብታችሁ አሚናን ገደፉ የወተውት ጀመረ በሐዋሃቲፉ شفام تباركوا بسره لفو بلوالو شفا مرحبا لفكوني انيم سيدقفون والله يهوني امينات مالون انقدي يازوني هلوم تسبسبوا بقيتا قدر هلوم تسبسبوا بقيتا قدر محمد الامين بجلاي زهر الله أكبر بالوتناقر الحمد لله مالة جمر وبارك نجب نجب نتسونا الحمد لله علو ملائكة رحمك الله يا زينة الدنيا يا ابن عبد الله تزابد قالوا ليأتبوا مريم أنا أتبوا سدوتا الأرحم الرحمة لقلوب النسون ميتي آسيا أنا عين وجه تأكلوا ناقين وشوفيا لسان الحل جب لسان الحلال بحوالا يروتوا أنا عين وجه تأكلوا نتبتوا تقورتوا قوتنا وتقبتوا تولدوا على قيتوا باشمتوا قميص بلقنا ومرتوها نيانا يواتو قضيتنا توهدي بكنت قناني اسمنا جسدي أجمل المخلوقات هنا تولدوا تتكتبت مطوة جندو بكنت قناني سمنا جسدي سمنا تتولدون كبراي قبان أرقوة الجليلو يزات بالدربا تزمى بولا تسمى مددو الله واحد هذا محمد الله المعبود وهذا العبد تزا جبريل زون يا نور دامنا نفيت وادرقوا كفاس مسلنا إذا كودوا لو تكفرقنا يزود برر جبريل سيدنا آمنا سوسديو يا أيوب أين وبللو نالوت شفانم لجين ودهبلو አሉወት ሸፋንም ልጄን ወዲህ በሉ እስቲ ሞላቸውም አትበተኑብኝ ሳላየው ግንባሩን ልጄን ወሰደብኝ እስቲ ሞላቸውም ነወባተውብኝ ቢሻው ፈረዱበት ቢሻው ፈረዱብኝ ወባሪክ ናሉ ተሄደበት እስቲ መለስ ጀበና ወሉ አደም ነው ሁለተኛው ሺስ
አንደኛው ኑህ ነው አንደኛው ኢድሪስን አንዱም አዩብ ነው አንደኛው ኢልያስን አንዱም ኸድር ነው አንደኛው ኢልያስ جملة تحضروا على ينبوج نفس جب تادم جمرون عيسى درس أصحاب الجمال حمزة عباس بلال الحبشة سلمان الفارس أبو هريرة خادم أنس تابع الجمال سيدي أويس حسن البصري علي الخواس بدلام سياحم أخيار من قبام نجبام نوتادم رجال الغيب كتب بهن غوص تسيتم توندم تجنم تإنسان علو تتيك وباندي سوم لاس تهدبت استيادي هنا يملس يا جمال جمالو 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 جبا لعله نهي بلسان الحال لسان المقال وقتك تبابنو هيدو يمطبت طرفة العين ويامينات نققر نندي رقصكنا وداو متولجون ستل آمينات وتوان بسطوتنا التبام ملنا آمينات مالو لجوكو بيامونا جبريل مالوتنا يزهد هنا كونو استتازل درس نادب تباكنا وناهوني وننديه عبد مقربا تشبروا الناته نروح وبابا يسطهن كو تقبله تبا لبن أمك حلالا طيبا يا زوج جبريل أمر بمطلقنا ولد زيزبو متوه منه أجيبنا منات مالو تينا باين ورونا وجبريل مالوت نباكه دهنانو يا هنا يوقالو ما الله جمرونا والله وبالله نال عازم دهنانو تامست أولو العزم وجنان دنيا وسنا ونستي تقبو مبلات لساچو نورنو بلو على جبريل ندم تنيا قبا دهنا تولد يا عبد مقربا ناقرون مايا وشرقا ومغربا سماي موتان جنة مقبا وتباجو يزوال يا جنة أببا تزامت ويهو الناتو نمتبا بلوكو بلاجو فقالوا مرحبا مرحبا علو تنجي مالتون نانوات أمالو أن لكم بيتون عند زيسانا يويان بشاشا فيتون جب جبريل آميناتن تيكا قسبلو إيه والركوت لجي مني مسلال بلو አባቱን እናቱን ይሉኝ እንደው ብሎ ማን ነው የሱን ግንባር የሚያየው ሰው ችሎ እንዲሁ በጅምላው ሳንል ማሎ ማሎ ዋሲዓል ጀቢን ወናንገተ መንቀሎ አጀበ መስር የምታህል የአይናችን በለሎ የሱን ግንባር ማየት አንችለውም አሉ እንኳን እናንተና ገና ትናንትና መታችሁ በድንገት ላረገዘች እናት ላዋለደች ባልቴት ችግሯቸው ቀርቷል ግንባሩን ለማየት እንደምን ይቻላል ለእናንተ እንዴት ጀበን ይሄማ ተሆነን እንልቀቅ ቤቱን አስቸግረነዋል ባለተራውን እንማከርና የማደጊያውን يا جمال يا جمال يا جمال جبا የማደጊያ ነገር ናፋቸው ቢነካን እዛ ያለው ሁላ ሞላውም ተዋካ እያሉ ባፋቸው ያምለኔ አቆማቸው እንጂ የጀሊል ብያኔ ማዕሸር አልመኽሉቃት ብልባላቸው ዘንበል ፈርጀዋለሁኝ ቅድሙን በአዘል አሚናት ለመውለድ ሐሊማ ለማዘል
ይህንን ቢልኮን አርሐመ ራሕማ ለመሰናበቱ ተነሱ መርየማ በለዋሉ ለሂድ ያ ኸይረ አልባርያ ማዕሸረ አልአንቢያ ተኑሩህ ነው ብያ ለእኔም የደረሰኝ ተኑሩህ ክፍያ በዛው ሰበብ በላሁ ሩጦበን ጀንያ ናስያም የዳኑት ተፊርዓውን ሸር ببركتك يا نور الأنور نرات متوهمت أنا بريو سنور نجبا كلهم